بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد نواصل درسنا في هذا الكتاب. باب في الإضافة. إضافة لقدمه حروف الجر نعمت قتلوا إضافة. طيب، يعرفوا الإضافة هي لغة الإمالة والإسناد. يقال أضفت ظهري إلى الحائط أي أملته وأسندته إليه. لغة هنا إضافة مالت إسناد ودقل قداو وجربين من موقبين أضفت يبالال ذنبال لارقها دقفكو قزي مالت نوالو. فاصطلاحا نسبة تقييدية بين شيئين الأول منهما جار للثاني لفظا أو محلا، وسمي الأول مضافا والثاني مضافا إليه، وقيل بالعكس، ويطلق كل منهما على الآخر. وعمل الأول في الثاني لاقتضائه إياه كاقتضاء كل عامل معموله، أي مع تضمنه معنى من أو في أو اللام. وقيل لنيابته عن حرف جر يسرابت مكنايته إلا مضاف إليه لاي لمن سراب النبا من يوم عامل معمول عندما يسفرد كله مضاف إليه اقتضاء سلا أسفرد سلزه ما يسرعه، ويسلا حرف الجر لتتكى نيابة نون للنار سلزه إضافة እንግዲህ በሐርፍ ይቀደራል ወደፊት እንደሚመጣል ወይ በሚን ወይ ደግሞ በምን ይቀደራል ብለዋል። ወይ በላ ወይ በሚን የፊና ያመጡም صاحب الملحى። ስለዚህ በሐርፍ ስለሚቀደር ከሆነ ከሐርፍ الجر በኋላ መምጣት ደረጃው አخر ማለት አለበት ብለው ነው ያሳخሩት ይላሉ። وقد يجر الاسم بالإضافة كقولهم دار أبي قحافة رضي الله عنه. الاسم كما يجر بالحروف يجر بإضافة اسم إلى اسم. بحرف الجر بحروف الجر تجرر لندال نهلو بإضافة اسم إلى اسم يجرر تيبي مثلهم بدي سببيان من نارقات لنا بسبب الإضافة. عملوا إضافة نوانل ودفيت صوست قولوش عمدته راجحون إناقرالو كهم بفيتم استمرون على الصحيح مضاف إليه مجرر ومضاف نبلو الزار مدقمتا. سلزي بإضافة اسم إلى اسم مالت بسبب إضافة اسم إلى اسم آخر. من الناس تقاو دقموا لمن دين نوالو إما لقصد التعريف أو للتخصيص. عندن سمودان اسم من الناس تقاو كنزه كولت معناوች ላንዱ ወይ تعريف እንግዲህ ሁለተኛው ስም مضاف إليه معرفة ከሆነ تعريفን ይጠቅማል ብለናል። مضاف إليه نكرة ከሆነ ምን ይጠቅማል ብለናል? تخصيص. كما في الإضافة المحضة. إضافة محضة ማለት ጥርት ያለች إضافة لأنها ليست على نية الانفصال. غلام زيد ላይ ያለች إضافة معنوية ትባላለች محضة ትባላለች። محضة የተባለችበት ምክንያት على نية الانفصال سلالة دلت أو لمجرد التخفيف في اللفظ. انقدي بإضافة اسم إلى اسم لمجرد نو بل إما لقصد بالون متعطف ويدقم تخفيفا لما فلق بتشا بلف. إيه دقم انقدي وصفا ودا عمل الناس تقاو إضافة من يبالا لفظية من لا تهلل متتقموا لفظ سلهنا غير المحضام تبالا. أو رفع القبح ويدقمو قبح لمانسات. لمثالي ضارب زيدا بنل ضارب زيد مالت يقلال ضارب زيدا كمال. ስለዚህ ضارب زيدا ላይ ضارب ወደ زيد من الناس تقاو ለምንድነው? لمجرد التخفيف في اللفظ. قبح ማለት ደግሞ مررت بالرجل الحسن الوجه سنل እንግዲህ ሐሰን የሚባለው ሲፋ ሙሸበሃ ይባላል።
الحسن الوجه ሁሉም ይቻላል نعم ግን الحسن الوجه ብንል ሲፋው ቃሲር የሆነውን ሲፋ ሙተዓዲ በሆነው ሲፋ ኢጅራእ ማድረግ ስለሚይዝ ትንሽ ከብዳል ቁብህ አለው الحسن الوجه ብንልም ሲፋው ወደ መውሱፉ የሚመለስ በሚር ስላልረፈዐ ቁብህ አለው ሁለቱም الحسن الوجه ስንል በኢዳፋ ምን አለ ያሉ ነው ረፍዐል ቁብህ አለበት ስለዚህ አሁን ለተባሉት አንዱን ስም ወደ አንድ ስም ልናስጠጋ እንችላለን አሉ إما للتعريف وإما للتخصيص وإما لمجرد التخفيف في اللفظ أو رفع القبح عن اللفظ ويسمى الأول من المتضايفين مضافا قدم تقدير لا يقرأه تعالى هون شارح مهلت باندو أبابال بتشانو الزالي وده سوست قول ذكرها يمجمّر من المتضايفين مضاف بالا والثاني مضافا إليه للتنيو مضاف إليه بالا وهذا هو المشهور في التسمية ويصيران بالإضافة كاسم واحد بإضافة عندما يهنا الليالون عندما اسمنهم يهنوت ومن ثم من أجل ذاك عندما اسم لما هناك لم ينون الأول منهما وتسقط التنوين إن أضفته بلو استمرون صاحب المتن أو إن تكون باللام قد عرفته كمثال أسالفه لنا سلز كلمة محل ولا عندي كلمة محل لا تنوين عندما يقباه له النسم عندي سمنات شويالنا سلوهنا مضاف لي من أي قبام يالنا تنوين أي قبام فإذا أضفت ينقول لك كبهلا ما لا تاتشونه انقدي فايت فصحية لطول فإذا أضفت اسما إلى اسم حذفت ما في الأول من تنوين مجمّر ولا ينبرون تنوين تتلو على أو نون تالية للإعراب ينقدي نون المثنى نون المان مالتنا نون الجمع على حد المثنى وتسقط النونان في الإضافة يالنوني يدقمون مالتنا يابرارون ወይ ተንዊንን ወይ ደግሞ ተንዊንን ተክታ የምትመጣ ከዓላመተ الإعراب ወይ ከኢዕራብ በኋላ የምትመጣውን ትጥላታለህ አሉ እንግዲህ እሷ محل الإعراب ከሆነች አትጣልም ማለት ነው ከዚህ ምን ረዳው نعم መጨረሻ ላይ መጣይኑን ካሊፍ በኋላ ወይ ከኑን በኋላ ምንድነው የምናደርግ ይወርቃል ለኢዳፋ አይወርቅም የምትወርቀው ኢዕራብን ለጥቃ የምትመጣ ነውና ወይ ዓላመተ الإعرابን ለጥቃ የምትመጣ ማለት ኑን المثنى ኑን الجمع المذكر السالم وما ألحق بهما طيب وأعربته أي الاسم الأول منهما بحسب العوامل عند عوامل تعربوا لها رفع من يسفلقوا كهنا عملوا رافع كهنا ترفع الاسم الأول جاء عبد الله رأيت عبد الله مررت بعبد الله مجمّره إعراب مسبته مجمّره مضاف إليه نوال وجررت الثانية بالإضافة لببالو ሶስት ቀውል ያልኩት እንግዲህ አሁን ሊያመጡ ነው ሁለተኛውን በኢዳፋ ተጀረረዋለህ አሉ አንድ ቀውል አው بالحرف المقدر እንግዲህ ምንም ተተቀደረች ላምም ተተቀደረች በሚቀደረው ሐልፍ አሉ ሁለተኛ ቀውል አው بالمضاف ሶስተኛ ምን አመጡ በሙዳፉ በራሱ وهو الراجح راجح የትነው አሉ እንግዲህ ضمير ያሸበብ ቃይዳ ሳልፍ ያለው ብዙ ጊዜ በአብዛኛው الضمير يرجع الى اقرب مذكور ስለዚህ አሁን ከሶስቱ هو ለሚለው የሚቀርበው مضاف የሚለው ስለሆነ وهو ማለት اي القول بان الجار للمضاف اليه هو المضاف راجح السنه قالوا كهم بفيت صحيح ወይ اصح ብለው አሳልፈው ለዚህ ላይ راجح በሚለው አመ وكلام الناظم فيما ياتي كالصريح فيه كافيت زائدانات الله صريح فيه እንደማለት ነው ይላል ወደፊት ሳቸው الحريري
وفي المضاف ما يجر أبدا إلنا وفي المضاف من الآن ما يجر أبدا سلزه المجرر ما أنه مالتاته مضاف راسنا سلزه صحيحهم راجحهم مضاف إليهم المجرر ومضاف ما سرجاتشي مضاف إليه ضمير كهنة بمضاف لا يقبته متى والمعمول لا يتصل إلا بعمله لازم القول يا متى فلذي بعمله سلوهنا متقاو مضاف على الصحيح على القول الراجح مضاف إليه يجرره ليلة عامل معنوي من يلا نملنا نحاتوش عامل معنوي هلت بتشانو يلا تشوف لنا واضح تجردنا ابتداء አሁን እዚህ ላይ ኢዳፋ ናት ብንል ሶስተኛ عامل معنوي ልናመጣ ነው ኢዳፋ ማለት معنوي ነገር ነው ስለዚህ እንደዛ የሚልም ቃዒዳ ስላላቸው ለብዙ ዒላዎች ሲባል مضاف ነው ጃሩ على الراجح حلو وهذا واضح طيب كقولك ይሄ እንግዲህ فإذا أضفت اسما إلى اسم حذفت ما في الأول من تنوين أو نون لالو مثال سيامته في نحو غلام لزيد وثوبان لبكر لتتلاله بلوال من تنوينم هنا حرف العراب متلتك نونم كهونة يورقالو لالو سيامتو غلام زيد من طال نكز كغلام تنوين طال وثوبا بكر من طال ثوبا كملو نونا تليل إعراب أو تنوين مما تضيف وحذف كطور سينا إلى صاحب الخلاصة سلزي كما جمر يوم مثال تنوين طال أولتن يوم مثال لاي نون إعراب أطلا ويملتك أيمتاج نون طال نال طيب جمع المذكر السالم يون طيب ثم الإضافة اسمان إضافة له لتكفلها لفظية وتسمى غير محضة ولا تسمى لفظية من لا تنقدي وده لفظية نسبناتنا متتاكمو من بلنا الخفاف اللفظ سلوهنا متاكمن وده لفظ نسبات على غير محضة يالنا تركمو على نية الانفصال سلوهنا جنو ومعنوية ولا تنيا تركمو معنويانات وتسمى محضة قدي معنوية مالت وده معنى ينسبنونه وده معنى سنسب ينسب حق سلاله ይሄን አሊፉን ዋው አድርገን እንገለብጠዋለን አሊፉ ራቢዕ ስለሆነ معنى ላይ አሊፉ ስንተኛ حرف ነው ራቢዕ ስለዚህ ካራት ካለፈ ካራት በላይ እሱ ይጣላል የሚል ይመጣልናል ወደፊትም معنوية እንለዋለን አሊፉን ወደ ዋው ገልብጠን معنوية يتبالي ميتاكمو معنى ويانا ناشب إضافة محضة لي من التاكمو غلام زيد الله وي غلام امرأة الله تعريفا وي من النبلنا تخصيصا معنى أنت لمن التاكم وده معنى أن نصبه محضة يالنات على نية الانفصال سلالة دلة طيب فاللفظية لا تفيد تعريفا ولا تخصيصا بل مجرد تخفيف مجرد التخفيف بتشانو امتتقما وال كيف تشبيه هذا الاستقصاءات يلالو ايتي لفظيه منلات كاضافه الوصف الى معموله وصف وده معموله ما استقاتاچنن يمثل نحو ضارب زيد الان او غدا قدها الآن أو غدا يعمل ثبت ياو بمعنى الحال أو بمعنى الاستقبال سيهن ونسرا وسلم يبالنو كفعله اسم فاعل في العمل إن كان عن مضيه بمعزل إلى صاحب الخلاص الآن يعمل ثبت إن غدا يعمل ثبت إيه زيد يالو لضارب معمول ميهانه ومتشنو لمرز لدغنو بمعنى الحال وبمعنى استقبال سيرنا على ذا يجب جره بالإضافة طيب على ترى أنه إيه هنا لنا ضارب زيد يالو أخف من ضارب زيدا
ضارب زيدا كمالتنا ضارب زيد كمالت የትኛው ይቀላል ضارب زيد ይቀላል ስለዚህ እቺ ተخصيصንም ታሪፍንም አጠቅመም የምትጠቅመው خفة لفظيان ብቻ ነው አሉ والمعنوية على قسمين معنوية ደግሞ ራሷን ችላ ወደ ስንት ትከፈላለች ያሉ ወደ 3 هذا ወደ 2 وهذا على رأي الجمهور እኛ ወደ ስንት ትከፈላለች የሚለው ነው ምንይዘው ወደ 3 ትከፈላለች معنዋን በማየት እሳቸው بمعنى منና بمعنى اللام ትሆናለች ሊሉን ነው እኛ بمعنى ማን አለም እንላለን بمعنى ፊም ይኖራል أشار إليها بقوله إليه من بعض النسخ اللي يبالال بمعنى فينا بمعنى مننا بمعنى اللام وده هنجول إنه إليه ما كان إليها قال وده ما وده معنوية مالتنا إفراد الضمير فتارة تأتي بمعنى اللام نحو أتى عبد أبي تمام فلذا أتى فعل ماضي نو عبد فاعل نو عبد مضاف أبي مضاف إليه وعلامة جره ليال محذوفة لالتقاء الساكنين من الأسماء الستة سلوهنا خطا نكون بتنور لفظا تطالع ليه لأن المتن لا عندي عربنا أبي مضاف تمامي مضاف إليه أبي تم نعم يلم لالتقاء الساكنين يلهم علامة جره ليال نيابة عن الكسران من له أتى عبد أبي تمامي ذلائيه عبد ودع أبي مضاف نو إضافة من دنو يالنا معنوية محضة أبو تمام كنيا نو علم نو وده معرفة لتتقى معرفة أنتني أجني على عبد ميلو سلزلا يهون معنى من دنو بمعنى عبد لأبي تمام دمالتنا بمعنى اللامنات هذا وتارة تأتي بمعنى من إذا قلت منا زيت فقس ذاك وذا عندنا نجزء دقمه بمعنى من تمتعلج متى منا زيت ستل منا زيت مالت منا من زيت ده مالتنا ضابطون يعمطلنا الودفت فكيس ذاك وذا فكيس ذاك مالت عبد أبي تمام يالو بمعنى اللام هونونم قياسي نوبل بمعنى من هونون منا زيتنم قياس نوبل كلهم قياسيوش ناتشو مالتاتشو الإضافة المعنوية ما أفادت تعريفا سيعرف لنا إضافة معنوية مالت تعريف يتأكمشنا تالو إن كان المضاف إليه معرفة مضاف إليه معرفة كونه إضافة تتأكمنا لي كغلام زيد هذه إضافة معنوية لا شباب صاحب الخلاصة وربما أكسب ثاني الأول تأنيثا إن كان لحذف مهالة بلو زالي شرح وشقبته مضاف كمضاف إليه يكتسب 15 شيئا 15 نقرت يكسبها لله مضاف كمضاف إليه نعم ربما أكسب ثاني أولا تأنيثا إن كان لحذف مهالة سلزه في إن رحمة الله من دونه من لو سنقارا يمتعل النظام قريب من المحسنين توجيهات كثيرة له آية ولاي بزاين التوجيهات وتشالو أو نقول إضافة على يسلوه يعلنه بعد التوجيهات قريبة يالتبالو إيه رحمة ملو كلفظ الجلالة وتذكير لك السبنو الميل توجيهال رحمة ملو بإضافته إلى لفظ الجلالة من هنا نعم اكتسبت تذكيرة سلزي خبر تذكر قريبة سايبال قريب عندنا توجيه ሌሎች ተውጂሃቶችም አሉ አሁንም ይያሉን ያሉት تعريفን إضافة معنوية ላይ مضاف إليه معرفة ከሆነ تعريفን ተጠቅመናለች አሉ مثال كغلام زيد أو تخصيصا ما أفادت تخصيصا إن كان نكرة مضاف إليه نكرة كهنا دقمو تخصيصا تتكمنالك قالوا كغلام امرأة هون لمثال امرأة نكرانا غلام كمالت جاء غلام بالتل من دنه مبهمنه تخصيص على جنة جاء غلام امرأة بالتلس غلام رجل كمهن تخصص زانيا ولا جاء غلام على ولا ربما يكون غلام رجل أو غلام امرأة
ግን ያሆኛው جاء غلام امرأة ስትል تعريف እንኳን ባያገኝ ምን አግኝቷል تخصيص አግኝቷል አሉ وهي على قسمين بحيث معناها مالتنا لأن المضاف إن كان بعض المضاف إليه قالوا ضابط سنقروا مضاف يا مضاف إليه كفيل كهنا وصح الإخبار بالمضاف إليه عنه عن المضاف مالت مضاف مبتدا رجه مضاف إليه خبر مدرج كتشال كبكا كخاتم حديد يعلوني مثلا ومثله منى زيت فالإضافة بمعنى منه لذلك هج يستمرون من دنا له عندنا يمجمرة مضاف يا مضاف إليه بعد كهنا مضاف مبتدا رجن مضاف إليه خبر للنار كتشال بين المتضايفين هج لفصم كتشال إضافة بمعنى من النار قال بمعنى من هنا الله طيب مثال خاتم حديد وباب ساجد منى زيت مثال صاحب المد እነዚህ ሁሉ بمعنى من ናቸው አሉ እንግዲህ አልኻተሙ ምን ልትል ትችላለህ ማለት ነው حديد እንደገና ይሄ ኻተም ምንድነው ይያልን ነው ሙዳፉ ከሙዳፍ ኢለይህ ምን መሆን አለበት ብለናል بعد ኻተሙ ከሐዲድ የተሰራ ስለሆነ ስለዚህ ሁለቱንም ሸርጦች ስላሟላ بمعنى من መና ዘይቲንም እንደዛ ነው ብለናል ርጥላ ዘይቲን ማለት ነው መና ዘይቲን ማለት ከዘይት ሁለት ርጥል ስለዚህ ቅድም የተባለው ህግ ስለሚቻል እዚህ ላይ بمعنى من والا ይሄ ካልተቻለ فهي بمعنى اللام እንግዲህ ይሄ ህግ ካልመጣ በአጠቃላይ بمعنى ማን ትመጣለህ ይለናል بمعنى علام እናረጋለን ብለው ለሁለት ብቻ ላይ ያረጉት كدار أبي قحافة وعبد أبي تمام زلا ينقدي بمعنى علمنا تعالوا هذا مذهب الجمهور وقال الجرجاني وابن الحاجب شافي النكافي من كتاب التي سوية في النحو والصرف ابن الحاجب وابن مالك أئمة ثلاث الجرجاني وابن الحاجب وابن مالك ሶስቱ ምናሉ وقد تكون بمعنى فيه ሶስተኛ አለ ማለታቸው ነው እነሱ ባይሆን ቀድ እንግዲህ ለተቅሊል ልትሆን ትችላል وذلك حيث كان المضاف إليه ظرفا للأول مضاف إليه ظرف للمضاف كهنا مضاف إليه بمضاف ولا اشتمال የሚያረግ كهنا إضافة بمعنى من هنا بمعنى في نحو بالمكر الليل لازم مكر የሚገኘው ምን ውስጥ ነው ሌሊት ነው بالمكر الليل في الليل ማለት ነው ሊሉ ነው وتربص 4 أشهر للذين يؤلون من نسائهم تربص 4 أشهر طيب ስለዚህ ይሄ ተረቡሱ የሚገኘው 4 ወር ውስጥ ስለሆነ ይሄ ተረቡስ ወደ 4 ስለተጠጋ ኢዳፋው بمعنى في ይሆናል አሉ شهيد الدار من እንደዛ ነው ብለናል اسمان يطلق عليه شهيد الدار كذلك الحسين رضي الله عنه قتيل كربلاء ይባላሉ بمعنى فينا እንላለን وفي الحديث فلا تجدون أعلم من عالم المدينة يوشك تضرب أكباد الإبل في طلب العلم فلا تجدون أعلم من عالم المدينة فلا تجدون أعلم من عالم المدينة عالم لأن هنا عالم ودمان تتقطوال ودى المدينة ظرف نولا عالم عالم مظروف نو بمعنى في نوم هنا إليه حديث في مسند الإمام أحمد في سنن البيهقي تورطال للالو سندون تبالوت كتابوش لا ما يتنو والمعني به الإمام مالك إمام دار الهجرة رحمه الله ساتشو ناتشو تفلقوا بتبز حديث لالو ما انقبا من مناقبه
ስለዚህ ይሄንን አስብተዋል ናፊና ሙስቢት ተዓሩድ ሲያደርጉ ምን እናደርጋለን ብለን ሙስቢት ነው የሚቀደመው ናፊው ነው ሙስቢቱ ነው እና እነዛ حفظوا አምስላዎች አምጥተዋል من الكتاب ومن السنة ومن أقوال العرب ስለዚህ بالمعنى فيم على بلن ሶስት ነው على قسمين የሚለውን على ثلاثة أقسام ነው እንላለን ነው ምንለው والناظم الحريري لم يتعرض لهذا القسم بمعنى في لهنو القرب ما لا متاوم مالو لمن اما تبعا للجمهور ሁለት አይነት حمل ይኖረናል ማለት ነው የሳቸውና አለማምጣታቸውን አንደኛ ጅምሁሮችን ተከትሎ ሊሆን ይችላል አሉ او لقلته وين بمعنى فيه ሆነው بالنسبه بمعنى لامنا بمعنى من لم يمጣው አነስ ያለ ስለሆነ يتعرض ያላረጉለት كهولت لاندو نالو وقوله فكس ذاك أي عبد أبي تمامي እንግዲህ فكس لالو مفعول ታደርግና أي عبد ብለን እንላለን لكن وقوله ለሚለው أي عبد ብለው خبر ነው ይላሉ حكايም አድርገን أي عبد أبي تمامي عبد أبي تمامي ማለት بمعنى اللام የሆነውንም ቀይሰው ማለት ነው አሉ ሲፈስሩ وذا የሚለው ደግሞ أي منازيت የሚለውንም قياس ينوبه ومنع منع ደግሞ ሲፈስሩልን كعصا وزن ማለት ነው عصا በሚለው وزن ሆኖ لغة في المن بالتشديد الذي هو رطلان እንግዲህ من بالتشديد من ላይ لغة منع የሚባልም አለ رطلا زيت ማለት ነው وابو تمام شاعر مشهور شاعر تواقي هنا شاعر نو من شعراء العرب وابو قحافة والد الصديق رضي الله عنهما وقحافة እንግዲህ لمسلمة الفتح ናቸው لنا في الصحيح ያለ ሐዲስ ነው እንግዲህ ከሷሃቦች ብዙ ጊዜ እንደምለው በኩንያ መሽሁር የሆኑ አሉ በስም መሽሁር የሆኑ አሉ ብለናል አቡበክር مع أبيه شهراتቸው በምንድነው ብለናል አለው በኩንያን አቡበክር በማለት ነው የሚታወቁት ስማቸው አብዱላህ ነው ይሄም ሰውዬ አባትየው ስማቸው አብዱላህ ኢብኑ ማን ናቸው ያባው ዑስማን ኢብኑ ዓሚር ስለዚህ አብዱላህ ኢብኑ ዑስማን ኢብኑ ዓሚር ብንላም ሰዎች ግር ይላቸዋል አቡበክር ናቸው ሊሉ አይችሉም من مسلمة الفتح ይሄ ጸጉራቸው ከአንሁ ሰጋማ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንግዲህ ፈትሑ መካ አላህ ሲያጎናጽፋቸው አቡበክር አባታቸውን ይዘው መጡ ሻሃደተ ሊለቀኑ ማለት ነው ሊሰሉም ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ትልቅ ሰው ያከብራሉ እኔ መጣ ነበር አለበት ለምን አመጣችሁታ ስለዚህ احترام الكبير ያለው በሸሪዓችን ያለ ነገር እኔ ሄጅ አለበት ሻሃደተይን ለቀነው ነበር ነው የሚሉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄን የሚለው ሪዋያ في الصحيح የለም እንደሰለሙና ሰጋማ እንደሚመስል في الصحيح አለ አስሐቡ ሲር ዘክረዋል እኔ እዛው አለሁበት መጣ ነበር ሲሉ አይርሰው ይመጣሉ እንጂ አይመጡም አሉ ይባላል አቡበክር አልሙሂም ሰለሙ ከዛ በኋላ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም غيروا هذا الشيء ويجتنبوا السواد ነጭ ሆነው ሲያዩት ቀይሩት ባይሆን በጥቁር እንዳይሆን አሉ ከአቡ በክር በኋላ ነው የሞቱትም ይባላል አቡ ቁሐፋ ረዲየላሁ ዐንሁም جميعا طيب የሳቸው አባት ናቸው አቡ ቁሐፋ አሉ واعلم ان الاضافه لا تجامع تنوينا ولا نونا تاليه للاعراب كما مر እንዳሳለፍነው اضافهና تنوين اضافهና نون التثنيه والجمع አይሰበሰቡም ባንድ እንዳሳለፍነው አሉ ይሄን እንግዲህ አመጡት ለተውጢአን ሌላ ያላሳለፉልን መስአላ ለማስተማር ولا ما فيه ال ያለበትን ስም አትሰበሰብም እሱ ጋር አብራል الا اذا كان المضاف وصفا معربا بالحروف مضاف من تونال وصف هنا بحرف متعرب ማለት ሙሰናና ጀማዕ المذكر السالم ከሆነ ይሄ ከሆነ ይቻላል نحو جاء الضاربا زيد جاء الضاربا زيد
ስለዚህ ሙሰና በመሆኑ ጀምዕ በመሆኑ ትንሽ ከበድ ስላለ زيادة ስላለው በሙዳፍ ኢለይህ ላይ አልትግባ ብለን አልሸረጥንም አይ أو الضارب زيد أو وصفا مضافا لما فيه آل وي وصف هنا وصفه نسيابك آل ودقبابت تتأقام تجامعهم على تاتشن نحو جاء الضارب الرجل صاحب الخلاصة ملك الثناشة وصف آل بذا المضاف مغتفر إن وصلت بالثاني كالجعد الشعار لال أو بالذي له أضيف الثاني كزيد الضارب رأس الجاني وكونها في الوصف كاف إن وقع مثنى أو جمعا سبيله التبع ينزه المسائل بعند ሶስት ቤቶች ያመጣቸዋል ስለዚህ ያኛው ሙሰናና جمع المذكر السالم ከሆነ እሱ ላይ ብቻ መግባቷ ይበቃል ሙዳፍ ኢለይህ ላይ ትግባ አንልም ኢላውን ዘክረናል طيب ወይ ደግሞ ወስፍ ሆኖ አል ወደ ገባችበት ተተጠጋም ይቻላል አልመግባቷ ሙዳፉ ላይ مثال ምን አሉ جاء الضارب الرجل እንግዲህ الرجل ላይ አል ስለገባች الضارب ላይ መግባቷ ተቻለ او مضافا الى مضاف لما هي فيه نحو الضارب راس الجاني دي الضارب ወደ ማን ነው የተጠጋው ወደ ራሲ ነው ራሲ ላይ ያለለች ግን ራሲ የተጠጋበት ስም ላይ ምን አለ አላል ወዲህ አሸበው ስለዚህ ምን አሳልፈውን ተየቁል ተነቡህ ካረግን ይሄ መስአላ ገሪ ሆነልና ሙዳፍና ሙዳፍ ኢለይህ እንድናቸው ብለና ከልስም الواحد ናቸው ብለና ስለዚህ ራሲ ላይ ባትገባም ራሲ ተጠጋበት ላይ ከገባች አልጃኒና ራሲ እንደምናቸው ይያልን እንዳንድ ስለሆኑ ችግር የለውም زيد الضارب رأس الجاني نحو الضارب رأس الجاني أو لضمير ومضاف كونال وهي وصف وده ضمير عائد على ما هي فيه قال وده قبابت هل تتقام وصفه قال وده تتقابت اسم وده تتقام هل تتقام قن يتتقام وده منه وده ضمير يا ضمير من ملسه مرجع الضمير من هنا يالون قال وده قباتشبت اسم الزهم لا يتشالى نحو مررت بالرجل الضارب غلامه ይሄን አልጠቀሱም ቅድም ቀራቸው ሶስት ቤት ላይ ይሄን መስአላ አይጠቅሱም ወሱራሆች استدراك ያረጉላቸዋል ስለዚህ አሁን ምናል مررت بالرجل نعم يا الرجل بابا مجرور ነው الضارب لا رجل ምንድነው صفات ወደ ማን ተጠጋ ያልን ነው ይሄ الضارب የሚለው አልገብቶበት ያበቃ الى اسم مضاف الى ضمير يرجع الى اسم فيه آل ይሄ الضارب غلامه ማለት غلام ላይ ያለው ضمير የሚመለሰው ወደ የት ነው نعم ወደ الرجل ላይ ምን ገብቶበታል ያልን አል ስለገባበት አል ወደ ገባበት የሚመለስ ضمير አል እንደገባበት ነው የምናየው ضمير ላይ እንግዲህ አል አይገባም ያሸባብ የተከለከለ ነው ግን አል ወደ እንደ مرجع الضمير አይደለም የሆነው ضمير ስለዚህ አሁን مررت بالرجل الضارب غلامه ማለት مررت بالرجل الضارب الغلام እንደማለት ነው የምንለው ምክንያቱም ይሄ ضميሩ غلام ላይ غلام مضاف የሆነበት ضمير አል ወደ ገባበት ስለሆነ የሚመለሰው አል እንደገባበት አድርገን ይቻላል እንላለን እነዛ ሆነ ተዘክሩት መስአላዎች ላይ እንጂ ከዚህ ውጭ አልን ሙጃሚዕ አታረግም ኢዳፋ በማለት ያስቀምጣሉ والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم على نبينا محمد وآله وصحبه اجمعين نعم ها من الناس بلا مشاكل كذا በዛው ነው የሚቀድ እነሱ ቃይዳ እኮ አስቀምጠዋል አይደል ሙዳፉ نعم يا شباب مضاف نعم بعد كهنا مضاف اليه خبر هنا مضاف مبتدا مارك كچال
ይሄ ህግ ከተገኘ بمعنى من ነው የምናረገው አሉ ይሄ ከጎደለ كل الاضافات بمعنى ምንድነው የምናረገው ነው بمعنى اللام የላሚት ማዕና እንግዲህ ለምልክ ሊሆን ይችላል ለእክትሳስ ሊሆን ይችላል ብዙ ማዕናዎች አሉት በእነዛ ያያረግን بمعنى اللام ነው